أنا حتى دلها النسي نزي زي حجمت إذا اللحمة مثلا نويح أوارح عند حركيدس إذن علامات قطبة أن كما يكفوني مالسي حجي كله دوبات عاصينو مستخون ركبات يلن حجي تي وطبعا نايت هاجر كم نغبديو كم كالديو كم تكون نغرسي اندحر تناويهس نتهزبن نتي عدن اندحر مدحانيت دي ترخبس كمي يخون إلكا تحسب قرب مبرهي إذا للهو زي عيبل يغني لنا جلسة حاوي كل شيء تحللها تحدد لها تعملنا لمسكناك أوكي وريد الله يسلنا اوكي وهذا اوكي ثانك يو لوامي سلاتي مقول الزغان ريتاتكن كم زبالكيو زحمة منزي تدأ تناويحو تدأ قتيلو هاجرات اب شكر كود كاين هاجرات اب شكر وديقن مالتكا حزبتات يوم شكر موداتا زلازي ايغبر رمبر تدأ عمد زي كونس نوارح قتيلو قطباتات هاجرات روما معيلو تي حقن حقاونتن ወይ ስርዓተ ሕጊ ምጥሓስ ሽዑይ ዝመጽእ ዘይብሉ ክሰርቕ ክጅምር እዩ እቲ ሓያል ክዕምጽ ክጅምር እዩ ፖሊስን ወታደርን ጌርካውን ክትከላኸሎ ይትኽእል ኢኻ ህዝቢ እንተዳ ሕጊ ክትሕስ ጀሚሩ ስለዚ ናብኡ ኣየብፅሐና ጥራሕና ክንብል ንኽእል በዚ ንኸዶ ዘለና ننوح تداقت زيلو علم قطباء خودق حدا زرباي لن قطباء موداق طراي مال زيكونه ناي هاجراتن ناي حزبتاتن نفلاس تجميرو ابتي ناي مبل 10 شمونت عينت كفله زمن زنبره ناينن حد كان مورار ابكم عينت ጉዳይ ممكن አጥቶ ንኽእል ከም ተዓንተቦ بنتحتو زي أطوار مسرح مقصالون نقوموا عينتات تثبيتات وي انتتات بقمت زتوي سلازي هاجرات أما بالعصر توت شمنت في الزمن أما بالعصر شعت في الزمن أبكيناتي نحلفنا ولا بزي مفا مجمر يعني هاي مبل عسرة في الزمنون أبشحن شعت 214 سقاب 10 شعت سقاب 10 شعت استقايدة قدام أبكينات عالم كندي مليونات هزبي قذيفو كلاي وقع علم ويكا خلاي كونات علمون كابشحن شعتن 30 شعتن سقاب شحن 45 تقايدو كندي هزبي هل يقبطوا انتي سلازي زي الكيتات زي سلامنتاي تغيرو تدايلنا امونغو هاجراتن امونغو هزبتاتن استفتره ناي معبلال سمعيتاتي طليان جرمانن جابانن زبقصو ناي معبلال كوناتات بانجليزن فرنساين حبرت سوفيتن سلاز تمكته اب كبيد كوينات اتياز على مزيئه هيوت مليونات تقازيفو نبرت عنيو ذات قمت الله زلقي هاجر جرمانون دارجا فلات اوت كوينا كم زي نبرت عنيا كم بحدش مارشال ايد ناي امريكا تصريحه اجخا ابكم عينت زامسله كنت كتونا زود كات ناي قطبا ناي علامات مالتي وقدا حجي شوهت ناي هاجراتن ناي هابتاماتن كابز قونه يكون نلعل غزي ازيو
ንጥርዝ ክቢልሉ ዘሎ ብዛዕባ ምግባትን ገንዘብ ናይ ካልኦትን ስለዚ ዞም ኣብ ኣሜሪካ ተፈጢሮም ዘለው ቢሊዮነርስ ዞም ኣብ ኣሜሪካ ተፈጢሮም ዘለው multinational companies ዞም ኣብ ኣውሮፓ ቆምኡ ማዕቢሎም ዘለው ሰብ ዓበይቲ ሸውሃት ቢሊዮነርስን ዓበይቲ ትካላትን ድሕርዚ ውድቀት ናይ ዝቁጠባ ከም በሓድሽ እቲ ናይ ኮሎኒያል ሜንታሊቲ ወይ ከዓ ናይ ምግዛእ ስምዒታቶም ክባራበር ክቃላቀል ፋብሪካታቶም ዝኸውን ሮ ማቴሪያልስ ተዳ ዘይረኺቦም ንቁጠብኦም በቀሊሉ ከሕዊዎ ወይ ከሕክምዎ ተዘይኢሎም ዒንቶም ናብ ኣፍሪካ ናብ ኤሽያ ይኸቅም ናብ ትገና ድንግል ዘሎ ዘይተሰንከፈ ዘሎ መሬትን ተፈጥሮ ሃብት እቲ ናይ ምክልኻል ዓቕምታት ኣብቲ ከባቢ ከዓ ኣዝዩ ድኹም እዩ ዘሎ ስለዚ ነዚ ብዙሕ ኣፅዋር ዘይብሉ ህዝቢ ነዚ ቴክኖሎጂ ዘይመለኸ ህዝቢ በቀሊሉ ኣጥቂዕኻ ናቹራል ሪሶርስስ ካብኡ ገቢትካ ኣምፂኻ ሃገራት ምዕባል ዝበሃል ኣካይዳ ክሓስቡ ክእሉ እዮም ግን ታይና ንብል ዋማዕተይ ኣብኡ ኣየብፅሐና እዚ ኮሮና ቫይረስ ኣብኡ ከይበፅሐ በቀሊል ምስዕሮ ናይ ሳምንታት ተበዝሐ ከዓ ናይ ኣዋርሕ ጉዳይ ይግበረልና እምበር ተዳ ቀፂሉ ተዳ ተነዊሑ እቲ ክመፅእ ዝኽእል እንተታት መወዳእታውን የብሉ ግን ንሕና ሕጂ ኣብ እንተታት ከይተኮርና ኣብ ዕልሚ ከይኣተና ብዝመፅእ ክመፅእ ብዝኽእል ነገራት ከይረዓድና ተቐዲምና ክንገብሮ ዝግባአና ከምዛ ሕጂ ጀሚርና ዘለና ሸጥ ማዓንጣ ሃገር ክብራ ክሕሎ ክኽእል ኣለዎ ነብሲ ወከፍ ሳንቲም ናብ ኤርትራ ገጻ ከተቕንዕ ክትክእል ኣለዋ ነብሲ ወከፍ ኤርትራዊ ንድሕነት ኤርትራን ኤርትራውያንን ክሓስብ ክኽእል ኣለዎ መንግስትን ህዝብን ከማይን ፀባን ሓደ ኮይኑ ንኮሮና ቫይረስ መኪቱ ንህዝቢ ኤርትራ ካብ ህልቂት ኣድሒኑ ንቁጠባ ኤርትራ ካብ ምርማስ ኣድሒኑ ኣብ ዝሓፀረ እዋንን ኣብ ዝሓሸ ናይ ናብራ ኩነታት ከም መሰጋገር እዚ ናይ ሓባር ፃዕሪ ክልየና ክእል ኣለዎ ማለት እዩ እሞ ስለዚ ካብቲ እንታይ ክትከውን እያ ዝዓለም እንታይ ክመፅእ ኢልና ብፍርሕን ምሽቁራርን ኣብ ዘይከውን ሃልወሳ ከይናእቱ ንሕና ኣብቲ ተግባራዊ ዝኾነ ስጉምትታት እናወሰድና ኣብ ምድሓን ህዝብናን ሃገርናን ክንነጥፍ በዚ ኣጋጣሚ እዚ ክላቦድ ኣለሞ يغني make free Okay, thank you Garset. Bar madamna madam Garset madam Robert madam Irana وشنا بدل كمي كنا أنا كذا لنا أبروم لا 557 لو خاب 350 يسران هرن شهنا 427 سبب لا يشتري مالونا مدبنا وطاليو جي سنتا يخذ لها سنتا خلق سلكاي محزة سنتا اوكي دي والله هو اسكالها سنتا هرا يتبو مجمرة كما يكأنيكم كما يوعدكم كما يمسيكم قرصت حويكا زكتبنا زمسخا عميق استمهرو خاب لبينا مسجنكا بحكي دس زبل تنتاني وتايك متصخ القلقلة كل شعة تتبنى عميق زخانة نجر بلبي إذا مسجن جينوي حكاية تزارب كنت زبها الكل لما ينبع تسفع ما تسفع عبي ودي أنا ناتي حتوجن وحساب نتاي كأرض الكازدلي زي كورونا فيروس سبز سرحو بأتا إيو زبها الزرباتات بزح يزارب ويكاكاتع مسمعنا بزعبازس انتاي تشبلو نجران له كاليتي من الوقت
ድሕሪ ናይ ኮሮና ቫይረስ ክመጽእ ዝኽእል ነገራት እንተደኣ ጥሚትናሲ ምናልባት ዝኾነ ሕማም ማሕበራዊ ሽግራት ከምጽእ ዝኽእል እዚ ግን ፖለቲካዊ ጉዳይ ናይ ሓንቲ ሃገር ናይ ቁጠባ ምዕብላልን እንኮ ቀጥራዊ ስርዓት ኣሜሪካ ተባሂቱ ዝጸንሐ ነገር ናብ ምውዳንሲ የምጽኣዶ በዚ ሕጂ ትኸዶ ዘላ ገምጋም ተዳሪና ኣሜሪካሲ ኣዝዩ ዝቕልጥፍ ዘሎ እቲ ምልባዕ ሕጂ እንድሕር ደኣ ከምኡ ዓይነት ሰጊሙ ዝመጽእ ዘሎ ግዝያት እቲ ዝበዝሐ ቁጥሪ ናይ ኣሜሪካ ሕሙም ክምዝገብ ኢለ ኣነ ዝጽበ ብከምዚ ዝኸዶ ዘሎ ፍጥነት ማለት እዩ